هل هذا كلبك؟ مارتي شانتي آيس كريم مثلجات. أي نوع؟ أريد هذا وأنا هذه شكرا لك. تعال تلعب يا كلوبي. تفضلا بالجلوس. انظر اشتريتها مؤخرا. حقا؟ أريني لا مال. مال؟ تعال إلى هنا. مال. للبيع. أين هو كلوبي؟ مارتي شانتي أين أنت؟ مارتي إنهم ضائعين. علينا أن نتصل بالشرطة. نعم لنتصل. مرحبا. حسنا ولكن تعالوا بسرعة. مع السلامة. أين هو مارتي؟ إنهما للبيع. مالي. ها؟ مفقود؟ لا مفقود. للبيع. مال. ماذا حدث؟ لقد طلبتني. فقدنا كلابنا. نحتاج مساعدتك. لا تقلقا. بسرعة. سنجد كلابكما. تعالا هنا. إنها هنا. واو. ولكن هذه ليست كلاب. هذه قطط. ولكنهم لطيفين. هذا كلبك. هذه ليست كلب. إنها قطة. إنهم لطيفين ولكننا نريد كلابنا. هل هذا كلبك؟ لا إنه ليس كلبي. هذا خنزير غينيا. حسنا. في مكان آخر. أسرع. لا تقلقا. هناك. هل هذه هي؟ إنه كلوبي. للبيع؟ أعرف. ليس للبيع. إنه كلبي. يجب أن نتصل. بسرعة رجاء. مرحبا. تبيع كلاب؟ نعم، أبيع كلبين لطيفين. أنا قادم. نعم تعال. هناك شجرة كبيرة وأزهار. حسنا شكرا. مع السلامة. جيد. سأبيعهما. نعم بسرعة. حسنا. لا تقلقا. لقد وصلنا. أسرع رجاء. أنت بطيء جدا. سنحل المشكلة بأنفسنا. إنه كلبي. سارق. انظري إنه نائم. صحيح. مارتي شانتي. ناسجا. إنه نائم. سوف نكذب عليه. نعم. انظري لدي مال مزيف. نعم. سوف نمسك به. مال. حسنا أمسكنا بك. آسف، لا نفعل هذا مجددا. لا تتركوا كلابكم لوحدهم.